اختر موعدك لاقتناء أضحيتك. هكذا حاول هذا الموال بيع أضاحي العيد في هذا الفضاء المفتوح أمام منزله بمنطقة أزلاف بحمام قرقور في ولاية سطيف، تفاديا للاحتكاك المباشر مع التقيد بإجراءات الوقاية الصحية. هنا خير من السوق، هنا المواطن ما يخافش على صحته، هنا المواطن ما يخافش على صحته. اولهم ب les rendez-vous، واحد يجيني على الوحدة، كل واحد كيفاه يجي، كل واحد يعيط لي في التليفون قال اروح الساعة الفلانية، ما تخافش على صحتك. هو يدير pavage تاعو وانا ندير pavage تاعي، والمشتري كيشري عليا يخليه هنا ان شاء الله يشري عليا قبل بشهر، يقعد لهنا وياكل وما نفرجش فيه، نوصلوه له هنا ليلة العرفة. غلق أسواق المواشي مع اتخاذ الإصابات بوباء كورونا في ولاية سطيف منحا تصاعديا، حتى مع على أسامة اللجوء لهذا الأسلوب، مما خلق ارتياحا لدى مواطني المنطقة الراغبين لأداء شعيرة النحر. مع l'épidémie هذه واحد يخاف على روحه، même les marchés دوكا مسكروهم. انا de préférence نجي نشري هكذا من l'espace هكذا ouvert كيما هذا، ما كانش احتكاك، ما كانش contact مع الغاشي. وعيطت له قبل ما نجي، انا عيطت له قال لي اروح لي على 6، جيت على 6 والحمد لله لقيت روحي وحدي. هذه تروح ولا تقعد هذه؟ روح سيدي خلينا مع الزواج. الله يبارك فيك. قد تختلف طرق بيع الأضاحي في هذه الظروف الاستثنائية، لكن الأكيد أن تطبيق البروتوكول الصحي هو الأهم لتفادي العدوى.